اوم شري پرماتمني نمه. اڌياء پنجون. تنهن کان پوء ارجن چيو، هي ڪرشن! توهان ڪرمن کان سنياس جي، پوء وري نشڪام ڪرم يوگ جي به واکاڻ ڪيو ٿا، پر ٻنهي مان يعني ڪرم يوگ ۽ نشڪام ڪرم يعني ڪرم کان سنياس، انهيء ٻنهي ۾ جيڪو به ڀلو ڪرڻ وارو هجي، اهو هڪ اوهان کي نشچي ڪري مون کي ٻڌايو. ارجن جي ائين چوڻ پڇڻ تي شري ڪرشن ڀڳوان چون ٿا ته اي ارجن! ڪرمن کان سنياس يعني من، اندريون ۽ شرير سان ٿيڻ واري سڀني ڪرمن کان ڪرتا پڻ جو تياڳ ڪرڻ آ. ڪي ڪهڙي به اندرين سان ڪم ڪرجي ٿو ڪيو ٿو وڃي اهو ائين نه سوچي ڪي هي مان ڪيو تڏهن ڪم ٿيو، هي مان ڪم ڪيو تڏهن ٿيو يا مان اگر هي ڪم نه ڪيان ته ڪوئي ڪري نه سگهندو. اهو ڪرتا پڻ آ. چئو جئي شري ڪرشن. حقيقت ۾ اسان ۾ ڪوئي طاقت ئي ڪونهي. اسان ۾ ته ڀڳوان اسان کي جنم ته ڏنو آ پر اسان ساهه به ڀڳوان جي حڪم جي انوسار کڻون ٿا. چئو جئي شري ڪرشن. ساهه به اسان ڀڳوان جي حڪم جي انوسار ٿا کڻون ته پوء وري ڪرم اگر ڪجهه ٿيو يا ڪوئي اسان جي هٿان اگر ڪوئي وڏو ڪرم ڪوئي وڏو ڪاريه ٿو ٿئي ته پياري ساڌ سنگت ان ۾ اسان جي ڪيئن طاقت ٿي؟ چون ٿا اهو پنهنجو اهم ڪي مان ڪيو مان ڪيو هي مانجو آ هي ڌن هي سمپتي مانجي آ ۽ مان هن پد تي مان هي ڪم ڪيو مان هو آ بس اهو ڪرتا پن آ ان اهنڪار جو تياڳ ڪري ڇڏ ڪي نه مان نه ڪيو هي ته مان کان پرڀو ٿو ڪرائي. چئو جئي شري ڪرشن. هم سب کيل کلوني اس ڪي کيل رها ڪرتار ري. اگر ڪوئي کلوني ۾ اسان چاٻي ڀري ٿا ڇڏيون ته کلونو ته پنهنجو پاڻ هلي ٿو. ڪوئي بندر جو کلونو آ اهو پاڻ ئي اڇل ڪود ڪري ٿو پيو ته ائين بندر ائين ٿوري سوچيندو ڪي مان ٿو اڇليان نه اهو جنهن چاٻي مٿان واري جيڪا ڀري آ اها ٿي ان کي ڪرم ڪرائي. چئو جئي شري ڪرشن چئو رام. ۽ نشڪارم ڪرم ارجن اهو آ ڪي هڪ يوگ يعني اسٿر ٻڌيء سان ڀڳوان جي لاء ڪرم ڪرڻ، اهي ٻئي ڀلو ڪرڻ وارا آهن، پر انهن ٻنهي منجهه نشڪام ڪرم يوگ سولو هئڻ ڪري انهن ٻنهي ۾ شريشٺ آ. نشڪارم ڪرم ڪيئن؟ ڪي جيڪو اسان جو ڪرتويه ڪرم آ، اسان کي هڪ اداهرڻ جي لاء ڪي هڪ گهر جي مکيا کي پياري ساڌ سنگت جي پنهنجي پريوار جي پالنا ڪرڻ اهو ان جو ڪرتويه ڪرم آ، پر ڪوئي به اگر اهو ڪرم ٿو ڪري ته ان ۾ اهو نه سوچي ڪي ان جو ڦل ڇا ٿيندو يا ان جو ڦل جيڪو ملندو ڪيترو ملندو ۽ مان پنهنجي سوارٿ ۾ لڳائيندم يا پرمارٿ ۾ لڳائيندم يا ڪيترو پاڻ رکندم ڪيترو ٻئي کي ڏيندم نه. چئو جئي شري ڪرشن. پر ڪرم ڪري هو جيڪو به ان ڪرم جو ڦل ملندو سٺو يا برو اهو سڀ مالڪ جي هٿ آ اسان جي هٿ ڪجهه به ڪونهي. چئو جئي شري ڪرشن. تنهنڪري هي ارجن جيڪو انسان نه ڪنهن کان وير رکندو آ، نه ڪوئي چاهه رکندو آهي، سو نشڪام ڪرم يوگي سدائين سنياسي سمجهڻ لائق آهي. ڇو ته موهه ۽ ويد آدڪ جهنجهٽن کان ڇٽل انسان سک سان سنسار روپي ٻنڌن کان مڪت ٿي ويندو آ. هي ارجن! بي عقل ماڻهو سنياس ۽ نشڪام ڪرم يوگ کي الڳ الڳ ڦل ڏيڻ وارو سمجهندا آهن. هي ارجن! بي عقل ماڻهو، اگياني ماڻهو، سنياس ۽ نشڪارم ڪرم يوگ. چئو رام. جيڪي سنياسي هوندا آهن ته سنسارين کي ائين لڳندو آهي ڪي هي آلسي آهن ڄڻ ڪرم نه ڪرڻو پئي، ڌنڌو وياپار نه ڪرڻو کپي، ويهي ڪري بس کائن ٿا. نه. اهو سنياس انهن جي اها ورتي، اها به مالڪ جو انهن جو حڪم آ. تڏهن اهي سنياسي، اري اهي ته انهن جي مٿان ڪرپا آهي، انهن جي پڇلي جنمن جا ڪوئي ڪرم آهن جو انهن سنياس ورتو آ. چئو رام. ڏاڍا ماڻهو اگياني هوندا آهن، اهي سنياسي يا ڪوئي در تي اچي ان کي ڦٽڪائي ڪري ڇڏي ڇڏيندا آهن. شري ڪرشن گووند. ۽ نشڪارم ڪرم يوگ کي الڳ الڳ ڦل ڏيڻ وارو سمجهندا آهن. نه، اهي ٻئي هڪڙا آهن، پر پنڊت جيڪي آهن، سمجهدار آهن، ڇو ته ٻنهي منجهه ڪنهن هڪ ۾ به رميل اگر ڪوئي جيو آهي، اهو گياني آ، ٻنهي جي ڦل سوروپ پرماتما کي ئي پراپت ٿيندو آ. گيان يوگي جيڪو پرم ڌام پراپت ڪندا آهن، نشڪام ڪرم يوگي به سوئي پائيندا آهن، تنهنڪري گيان يوگ ۽ نشڪام ڪرم يوگ کي ڦل سوروپ ۾ هڪ جهڙو ڏسڻ ۽ حقيقت آهي، پر هي ارجن! نشڪام ڪرم يوگ کان بنا سنياس پراپت ٿيڻ ڏکيو آهي ۽ ڀڳوت سوروپ جو سمرن ڪرڻ واري کي نشڪام ڪرم يوگيء کي پر برهم پرماتما جي پراپتي جلد ٿيندي آهي. شري ڪرشن گووند. شري ڪرشن گووند. اسان جي سنڌين ۾ هڪ ڌني به لڳائيندا آهيون پياري ساڌ سنگت جي. سنڌين ۾ ڇا يعني هميشه پرايه سڀ چوندا آهن نه ڀئي هڪڙي دينا بنڌو دينا ناٿ ميري ڊوري دينا بنڌو دينا ناٿ ميري ڊوري تيري هاٿ ميري ڊوري تيري هاٿ ميري ڊوري تيري هاٿ ميري لاج تيري هاٿ ميري ڊوري تيري هاٿ ميري لاج تيري هاٿ دينا بنڌو دينا ناٿ ميري ڊوري تيري هاٿ دينا بنڌو دينا ناٿ ميري ڊوري تيري هاٿ. اهو آ نشڪام ڪرم يوگ. ان جو ارٿ ڇا آهي ڪي پنهنجي ڊور اها مالڪ کي ڇڏي ڇڏ. پاڻ جيڪو اسان جو فرض آ ڪرم ڪرڻ. ڀڳوان شري ڪرشن ارجن کي يڌ جي ميدان ۾ وچ ۾ وڃي ڪري چون ٿا انت ڪالي چ مامي چ مام منسمرڻم يڌش ڪي اي ارجن! هميشه مان کي ڌيان ۾ رکي ڪري، مان جو ئي ڌيان رکي ڪري تون ڀلي يڌ به ڪر، پريڻام ڇا ٿيندو نه سوچ. ارجن پهريون پهريون ڏٺئين ڪي مان ته بس ٻن ڏينهن ۾ يڌ ختم ڪري ڇڏيندم پرڀو، هي سڀ دشمن مان جا جيڪي آئون سڀني کي ختم ڪري ڇڏيندم، ٻن ڏينهن ۾ ختم ٿي ويندو يڌ. چيس اڇا ٺيڪ آ ڀائي. چيائين هلو وچ ميدان ۾ پهريون ته مان کي ڏيکاريو ڪي مان ڪنهن سان ٿو لڙان. جيئن ڏٺئين سامهون جو اري ڀيشم پتامه مان جو ڏاڏو، ڏٺئين اري گرو، گرو گرو دروڻاچاريه جي، وري ڏٺئين ڪل گرو ڪرپاچاريه، اري هي سڀ اسان جا چاچا ماما منهنجا ڀائر اهي سڀ، اري ڪيترا به دشٽ آهن ته منهنجا ڀائر. اري مانجو گرو آ هن مانکي سکايو اٿئي مانکي گيان ڏنو اٿئي مان هن جي مٿان هٿيار کڻندم انهن جا سڀني جا ايڏن جا لکن ماڻهن جا انهن جا خون ڪري ۽ مان راڄ ڪندم هستيناپور تي مان پنهنجي ڏاڏي پتامه جنهن جي گود ۾ مان کيليو آهيان وڏو ٿيو آهيان مان ان کي ماريان روئڻ ويهي رهيو ۽ ڇڏي ڇڏيائين شاستر. چئو جئي شري ڪرشن. ڀڳوان ڪرشن هن کي چون ٿا اري مورک! تون ڇا ٿو سمجهين ڪي تون هنن کي ماريندين يا تون هنن کي مار اري هنن کي الائي گهڻا بار مان ماري چڪيو آهيان کائي ختم ڪري چڪيو آهيان. تون ته هڪڙو مانجو مهرو آهين تنهنجي هٿئون مان هنن کي ماريان ٿو يا ڇا ٿو ڪيان. هتي الائي گهڻا تنهنجا جنم ٿيا آهن، الائي گهڻا منهنجا جنم ٿيا آهن، مان کي سڀ ياد آهن، توکي ڪجهه ياد ڪونه اٿئي. شري ڪرشن گووند. تڏهن ڀڳوان جڏهن انهن کي پورو گيتا جو گيان ٿا ڏين ته پياري ساڌ سنگت جي اهو ئي ارجن چئي ٿو، نشٽو موها اسمرتي لبڌا تتو پرسادين اچت. چئو جئي شري ڪرشن. ڪي ها پرڀو مانجو موهه جيڪو آهي نشٽ ٿي ويو، مانکي اچي ويو گيان اچي ويو ڪي هي سڀ ڪرائڻ وارو ته تون آن. ها وٺ. هي پرڀو هاڻي مان اڄ کان پوء پنهنجي من جي هن سڄي پنهنجي جيون جي ڊور توکي ڏني. دينا بنڌو ديناناٿ ميري ڊوري تيري هاٿ. ته چيائين مان من جي ته ڇڏيو پرڀو مانجو هاڻي رٿ به توهان هلايو. چئو جئي شري ڪرشن. صحيح معني ۾ ته اهو سارٿي ڀڳوان جيڪي آهن اسان کي به اهو اسان جي رٿ جي نه من جي ڊور جيڪا آهي اها ڀڳوان کي ڏيڻي آهي. ڀيشم پتامه پرتگيا ڪئي، ان جي مٿان الزام لڳايو دريوڌن. ڀيشم پتامه چيو ڪي تون مان کي ائين ٿو چئين ڪي مان ٺيڪ سان يڌ نه ٿو لڙان ۽ مان ته پانڊون جي طرف آهيان، انهن کي ڪوئي نقصان نه ٿو پهچايان. ٺيڪ آ، سڀاڻي مان سوڳنڌ ٿو کايان. ڀيشم پتامه جنهن جو نالو آ ڪي جنهن پرتگيا ڪئي، چئو رام. مان هڪڙي ٻي به پرتگيا ٿو ڪيان ڪي سڀاڻي يڌ جي ڀوميء ۾ هڪ نه هڪ پانڊو جو سر کڻندم. هڪ نه هڪ پانڊو جو سر کڻندم. تون مان تي الزام ٿو لڳائين ڪوڙو، ڏسجان. ٺيڪ آ. هاهاڪار ٿي ويو. اري باپ ري! ڀيشم پتامه پرتگيا ڪئي آ، مطلب سڀاڻي پنجن پانڊون مان هڪ ته ختم ٿيندو ئي ٿيندو. سڀ رات جو يڌ کان پوء جاڳن پيا، سڀ سوچ ويچار پيا ڪن. ڀڳوان ڪرشن پاڻ جاڳن پيا، پنهنجي ڪئمپ ۾ پنهنجي تنبوء ۾ هلن پيا، هيڏي هوڏي گهمن پيا، واڪ پيا ڪن. اچانڪ اچي ڪري نڪتا ٻاهر پنهنجي ان ڪٽيا کان ۽ اچي ڪري ارجن جي ڪٽيا جي ٻاهر آيا. ڏٺن ته ارجن ته سمهه پيو آهي، خراٽا ٿو هڻي. شري ڪرشن گووند. هري مراري ناٿ نارائڻ واسوديو. ارجن کي اچي ڪري ڀڳوان زور سان هلائين، وئي اٿ. چيس تون پاڳل آهين يا؟ اري اسان کي ننڊ نٿي اچي، اسان جي ننڊ ڦٽي پئي آ ۽ تون هتي ويهي مزي سان سمهه پيو آهين، خراٽا ٿو هڻين، توکي ننڊ ڪيئن ٿي اچي؟ اري تون ارجن ڀيشم پتامه جي پرتگيا نه ٻڌي اٿئي؟ چيس پرڀو ٻڌي آ، منهنجا مالڪ ٻڌي آ، ڇو نه ٻڌي آ، پر مان کي ننڊ ٿي اچي، ڏاڍو ٿڪي پيو آهيان اڄ، سمهڻ ڏيو نه. چي تون ڪيئن ٿو سمهي سگهين ڀائي، سڀ چنتا ٿا ڪن، سڀ جاڳن ٿا هن مهل، اري پانڊو ته ڇڏ ڪورون ۾ به سڀ جاڳن ٿا، نشچت آهن ڪي ڀيشم پتامه پنهنجي پرتگيا پوري ڪندو، توکي ڪيئن ٿي ننڊ اچي؟ چيس، مان کي ان ڪري ننڊ ٿي اچي پرڀو، ڇوڪ جو مانجي بدران توهان ٿا جاڳو. چئو جئي شري ڪرشن. شري ڪرشن گووند. توهان جو جاڳو ٿا، ڇوڪ جو مان ته پنهنجي جيون جي ڊور، پنهنجي من جي، پنهنجي رٿ جي سڀ توهان کي ڏئي ڇڏي آ. دينا بنڌو دينا ناٿ ميري ڊوري تيري هاٿ. بس مان کي ته ڪوئي چنتا ڪونهي. هي پرڀو اري ته توهان هڪ ڀيشم پتامه جي چنتا ٿا ڪيو، اگر 1000 ڀيشم پتامه به اچن ٿا ته مان کي وار وينگهو مان جو نه ٿيندو. چئو جئي شري ڪرشن. ڀڳوان ڪرشن ڏاڍو خوش ٿي ويا، ڏاڍو خوش ٿي ويا. چيائينس ارجن چنتا نه ڪر، سمهه پئو. هاڻي چنتا مان ڪندم. ته بس اسان کي به اهو ئي سڀنا ڪا ماء پيء آپ هي. چئو جئي.